C'est un problème de dignité nationale. Dignité nationale. واذكر الجزائر واصغى إن ذكر اسمها تجد الجبابرة ساجدين ركعا. هانا كبرنا هكا. اللي ما يعترفش ببلاده واش بقالو؟